Technoplanète. Information claire et nette. مرحبا بكم في كوكب التقنية. مرحبا بكم في الدرس السادس، نكمل ما بدأناه في الدرس الخامس. نحن الآن في صفحة بلوك نوت، وتحديدا في ليديتور اللي كنجيبوه بأنسر زيرو اللي في بافي الفا نيميريك الفوق. نتجول هنا ونشوف ميد سكريبت الغزال. ها هو السكريبت ديالنا اللي كان الاسم ديالو الغزال. ميد var string va هاد var string va mid input box qui est ton nom identification va mid c'est string bonjour monsieur El Ghazal Al Mubarak. جيد. الملاحظ إذا كنتوا لاحظتوا لما كنمشي للصفحة ديال بلوك نوت وكنفعلها بالواسطة ديال راكورسي بويسونس 2، لما كيعطيني ديك اون بوات دو ديالوغ وكيحط لي قدامي ديك لا زون دي ايديسيون كنكتب فيها لو نو وكنعمل اونطري، مباشرة كيمشي بواحد السرعة فائقة وكيقرا لي ديك الجملة اللي سمعناها قبيلتي اللي هي بونجور مسيو الغزال المبارك. لكن انا بغيت ما يقراليش بديك السرعه هذيك، لان الا كانوا عندي مجموعه ديال الاسطر غادي يدخل فيهم بواحد السرعه فائقه، وربما انا ما نقدرش نوضح شنو كيقول. لذلك انا غادي نعمل واحد الكود اليوم اللي غادي نطلب من ليديتور انه يتمهل شويه، ما يمشيش بديك السرعه الفائقه، وانما يبقى واقف واحد شويش يلتقط الانفاس ديالو ومن بعد عاد يتابع. طيب الان انا واقف في وسط السكريبت ديالنا على اخر سطر اللي كنا كتبناه. ميد سكريبت بونجور مسيو El Ghazal Al Mubarak. اذا غادي نجي ما بينه ونطلع الفوق، ميد input box qui est ton nom ما بينه وبين input box في هذا السطر هذا اللي خاوي هو ميد هنا، وغادي نعمل واحد جوج ديال اونطري تنظيما كنقول دائما entrée ها هو ميد input box ميد نهبط ميد هنا غادي نكتب الكود الآتي اللي هو دي او E ال L ا A ايغريك Y delay ديلاي او ونفتح قوس parenthèse ouverte ونكتب هنا العدد ديال الثواني اللي بغيتو يرتاح فيها، والثانية تساوي رقم 10. إذن الثانية 10، جوج ثواني 20، 3 ثواني 30، 4 ثواني 40، 5 ثواني 50، وهكذا دواليك. إذن أنا غادي نكتب هنا 30 يرتاح واحد 3 ثواني عاد يقرا لي ديك الجملة. إذن غادي نعمل 30 ميد page suivante vernon activé mid N mid O I لحظة. mid en fonction retourne en if retourne donoting début du fichier mid var mid input box mid delay ديلاي هيا لأن عملت فان vernon activé ومشى انتقل بيا لمكان آخر، أنا رجعت للبلاصة. إذن قلنا mid كتبنا D E L A Y هي هادي. espace parenthèse ouverte mid هنا غادي نكتب رقم 30 3 0 ونشد 30 parenthèse fermée بارونتيز فيرمي. جيد. mid s'exprime bonjour monsieur El Ghazal إذن هاد الجملة نطلع الفوق، mid delay 30 ها هي ديالي 30. mid input box qui est ton nom identification مزيان. أنا الآن غادي نكومبيلي باش نشوف واش ليديتور غيقبل لي هادشي اللي عملت أو لا كاين شي ايرور. إذن يلا كونترول اس. contrôle S boîte de dialogue compilation terminée utilisateur notepad.jss. ممتاز. إذن ها هو قبله. الآن بغينا نشوفو، غادي نمشيو
نشوفوا كيفاش غادي يشتغل. اذا غادي نعمل الت طاب باش نمشي للصفحه ديال Sans titre bloc-notes. Sans Bloc-notes. titre bloc-notes. Édition. ها هي، وغادي نفعل ببويسونس 2. وانتم شفتوا في الحصه السابقه كيفاش قرا بسرعه. الان غادي نشوفوا واش غيقرا بسرعه ولا لا. بسم الله. Boîte de dialogue d'identification. Édition qui est ton nom. هنا ماشي ضروري نكتب الاسم، يمكن لي نمشي لونطري ونعمل ها هي مثلا نجربوها. Bouton OK. Entrée. Édition. Bonjour monsieur El Ghazal Al Mubarak. شفتوا شحال بقى كينتظر عاد قرا بونجور مسيو الغزال المبارك. اذا هنا مساله تنظيميه. اذا هذا الكود هذا اللي هو الدلاي راه مهم جدا، انه كيخليني نرتب لو سكريبت ديالي بواحد الشكل اللي هو متناسق ومنطقي، بحيث ان ليديتور يقرا لي بواحد الشكل اللي هو مريح بالنسبه لي انا. اذا هذا هو الكود اللي كيعطينا المهله. الان غادي نهبط. Mid. غادي نرجع للإديتور. Éditeur de script de JAWS utilisateur notepad.jss. Éditeur mid. Input box qui est ton nom. Mid. Delete prompt. ها هي ديليت. غادي نهبط تحت الديلاي غادي نهبط تحت منه. Mid. C'est string bonjour monsieur El Ghazal Al ساي Mubarak. سترينغ غادي نهبط تحت منه. Mid. هنا غادي نكتب واحد الكود اخر جديد اللي غادي يقرا لي الارقام، لان ساي سترينغ عطينا يقرا لنا شين دي كاركتر، يعني يقرا لنا واحد المجموعه ديال الحروف اللي كتكون من ديك الجمله ديال بونجور مسيو الغزال المبارك. لكن انا اذا كتبت مجموعه ديال الارقام واش غتقرا لي ساي سترينغ؟ لا، اللي المتخصصه انها تقرا لي الارقام هو هذا الكود اللي انا غنكتبو دابا، اللي هو ساي S. A. Y. وملصقه معاها انتيجر. ها هي اي I. ان N. تي T. او E. جي G. او E. R. ار. هو هذا. وغادي نعمل اسباس. CLG. مزيان. وغادي نفتح قوس Parenthèse ouverte. وغادي نكتب مثلا شي تاريخ ازدياد مثلا هكذا افتراضي، مثلا مجموعة الأرقام، أو نكتب مثلا 0. 0 1. 1 2. 2 3. 3 4. 4 5. 5 6. 6 مثلا. بركة. يلا وأغلق. 0. 1. 2. 3. 4. 5. 6. Parenthèse fermée. بارونتيز فيرمي. شنو الملاحظة اللي خصكم تلاحظوا وتوضعوها في إطار واحد المقارنة؟ لما كتبنا سي سترينغ وعملنا بونجور مسيو كداشي، فين وضعنا هذه الجملة هذه؟ وضعناها بين جوج ديال لي بارونتيز وجوج ديال لي كيمي. لكن هنا بالنسبة لهاد الأرقام ما غنعملوش لي كيمي، لا، هنا تكفينا فقط هاد جوج ديال لي بارونتيز، انهم يتكتبوا هاد الارقام بين جوج ديال لي بارونتيز، بارونتيز اوفيرت وبارونتيز فيرمي. الان غادي نشوفوا Mid. CLG 0. 1. 2. 3. 4. 5. 6. واش هاد الكلام اللي قلنا صحيح او لا. يعني الايديتور هذا لما غنكومبيليو واش الايديتور غادي يقبلوا لنا او غادي يرفضوا. اذا بسم الله نعمل كنترول اس. Contrôle S. Boîte de dialogue. Compilation terminée. Utilisateur notepad.jss. ممتاز. اذا قبلوا لنا. الان نمشي بسرعه الطب. Sans titre bloc-notes. Sans حنا في titre بلوك bloc. نوت ونفعل بويسونس 2. Boîte de dialogue d'identification. Édition qui est ton nom. نكتب مثلا الغزال. هنا E. قلنا L. G. H. A. Z. A. L. ها هي. El Ghazal. Bouton OK. Entrée. Édition. الان كينتظر. Bonjour monsieur El Ghazal Al Mubarak. 42 798. الملاحظ هنا لاحظتوا كالحصة السابقة خدا نفس وقرنا الجملة ديال بونجور مسيو، ومباشرة بدون ما يلتقط الأنفاس ديالو قرنا
هذيك الجملة اللي فيها الأرقام، غير الأرقام فقط، وحنا لا بغينا عاون نعملو هنايا واحد العملية نخليوه ينتظر شويش، عملية تنظيمية. إذا شنو غادي ندير؟ Mid. Mid. غادي نرجع Changement de tâche. Éditeur de Alt-tab. script de JAWS utilisateur L'éditeur. notepad.jss. Utilisateur ها notepad. هو Mid. Science 0, 1, 2, 3, 4, 5, 6. مزيان. Mid. Set string bonjour. Mid. غادي نجيب ما بين هادي Set string bonjour monsieur El Ghazal Al Mubarak. Mid. وما بين Science 0, 1, 2, 3, 4. هذا الكود اللي كتبته دابا أخيرا اللي هو ساي انتيغر. غادي نطلع فوق منه Mid. هنا وغادي نحدد جوج ديال اس اونتري تنظيما. Entrée. ها هو Mid. Set string. Mid. هنا غادي نكتب داك الكود اللي كتبناه اول مره قبيلاتي اللي هو كيعطينا المده الزمنيه D. E. دي او L. A. Y. ال ا ايغريك هو هذا. Delay. وغادي نفتح قوس Parenthèse ouverte. حتى هنا في الديلاي ما كنعدلوش لي غيومي، انتبهوا مزيان. وغادي نعمل هنايا مثلا هاد المره نعمل 20، نعمل غير 20 جوج د الدقائق مثلا، 2. 0. واغلق بارونتيز فيرمي. 20. Parenthèse fermée. جيد. غنكومبيلي باش نشوف هاد الشيء هذا واش صحيح ولا لا. Contrôle S. Boîte de dialogue. Compilation terminée. Utilisateur notepad.js. ممتاز. الان نمشي بسرعه للصفحه ديال بلوك نوت Sans titre bloc note. Sans Alt-tab. titre bloc note. Édition. ونفعل بالراكورسي بويسونس 2. Boîte de dialogue identification. Édition qui est ton nom. طاب. Bouton OK. Entrée. Édition. Bonjour monsieur El Ghazal Al Mubarak. 42 798. اذا الملاحظ هنا انه ما تعطلش، يعني 20 جوج د الثواني صغيره ما تعطلش. وقرنا الجمله الثانيه، حنا بغينا نبعدوها شويش، نعاودوا العمليه نمشيو الطاب ليديتور ديالنا. Éditeur de script de JAWS utilisateur notepad.js. Mid. Delay 20. هنايا هاد فان نمشيو ليلا. Parenthèse mid. Delay 20. Science G. Mid. Parenthèse fermée. 0. 2. اذا غنسيليكسيونيهم 2. 0. Sélectionné. وغنعمل هنا 40 هاد المره. 4. 0. 40. Parenthèse fermée. 0. 4. Parenthèse ouverte. هيا صحيح. غنكومبيلي Contrôle S. Boîte de dialogue. Compilation terminée. Utilisateur notepad.js. وبسرعه نمشي بالطاب Sans titre bloc note. Sans Bloc titre note. bloc note. Édition. ونفعل بالراكورسي بويسونس 2. Boîte de dialogue identification. Édition qui est ton nom. نكتب هاد المره E. L. G. H. A. Z. A. L. الغزال. El Ghazal. Bouton OK. Entrée. Entrée. Édition. ها هو غيتعطل. Bonjour monsieur El Ghazal Al Mubarak. ممتاز. هاو كيرتاح. 42 798. رائع. اذا الاهميه ديال هاد لي كود هادو كبيره جدا. اذا كل ما ضبطناهم كل ما جيد. اتوقف هنا، ولي معكم موعد في الحصه السابعه القادمه ان شاء الله تعالى. تحياتي والسلام عليكم.